داء في البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مڪتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس محترم مطهرا منورا في البيت والحرم شمس الضحي بدر الدجى صدر العليٰ نور الهديٰ ڪاف الوريٰ مصباح الظلم جميل الشيم شفيع الامم صاحب الجود والڪرم والله عاصمه وجبريل خادمه والبراق مرڪبه والمعراج سفره وسدرة المنتهيٰ مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين انيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالڪين مصباح المڪربين موب الفقراء والغرباء والمساڪين سيد الثقلين نبي الحرمين امام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولا الثقلين ابي القاسم محمد ابن عبدالله آقا نور آقا نور من نور الله يا ايها المشتاقون بنور جماله بلغ العليٰ بڪماله ڪشف الدجيٰ بجماله حسنت جميع خصاله صلوا عليه واله واصحابه وسلموا تسليما. آمين. پاڻ ايندم هوت پاڻ ايندم هوت ڪجهه آئون به اڳڀري ٿيان متان چوي مخان بلوچ هن ڪمينيء مان ڪين ٿيو. الله آمين. يا رحمان يا رحيم ڪريم رب جل جلاله او منهنجا مولا جيڪا به هتي صلوات پڙهي سي هن لک صلوات جو ثواب به رستم سائين جيڪا صلوات پڙهي ڏني ان جو ثواب ذڪر جو ثواب قل شريفن جو ثواب درود و تاج جو ثواب اڄوڪي هن سڄي محفل جو ثواب بارگاھ رسالت ۾ تاجدار مدينه صلي الله عليه واٰله وسلم جي پاڪ ذات بابرڪات کي هديتاً تحفتاً پيش ڪيوسي. آمين. محبوب جي نوري هٿارون ڏاڏو آدم ڏاڏي حوا حضرت هابيل عليه السلام شيث عليه السلام موسيٰ ڪليم الله جي اما 1,24,000 انبياء ان جي والدين ڪريمين کي محبوب جي والدين ڪريمين کي محبوب جي چئن يارن کي سڀني سچن اصحابن کي ۽ محبوب جي ازواجن مومنن جي امڙين کي محبوب جي نوري نياڻين کي عشره مبشره اصحابن کي 70 صحابه امير حمزه سائين سان جنگ احد ۾ شهيد ٿيا انهن کي 12 امام 14 معصومن کي ۽ ڪربلا جي 72 مظلوم شهيدن کي پيش ڪيوسي. آمين. منهنجي امام سجاد مولا زين العابدين سرڪار کي پيش ڪيوسي. ڪائنات جي بهادر ۽ مظلوم بي بي اما زينب سلام الله عليه کي پيش ڪيوسي. خواجه خضر عليه السلام جي والدين ڪريمين کي پيش ڪيوسي. دادا غوث اعظم دستگير کي پيش ڪيوسي. قلندر شهباز ڀٽائي سرڪار سچل سائين سردار روضي ڌڻي بادشاهه سرڪار ڏاڏي آدم ڪوٽ امام زمانه مولا مهدي عليه السلام تي محبوب جي سڀني عاشقن کي ولين کي قطبن کي شهيدن کي ابدالن کي اوتادن کي مستن کي مجذوبن کي سالڪن کي قلندرن کي فقير عجيب علي سائين ميتلو کي فقير ارباب سائين جي والدين ڪريمين کي جيڪي به هن سان دعا ۾ ويٺا آهون فقير رحمت کي به فقير رحمت سائين کي جو ثواب پيش ڪيوسين. جيڪي به هن دعا ۾ شريڪ آهيون اسان جا جيڪي به وڏڙا هي فاني دنيا ڇڏي ويا آهن انهن کي صلوات جو ثواب محبوب جي هٿارون پيش ڪيوسين. آمين. او مولا سڀني کي پياري آقا جو پاڙو ڪچهري ۽ غلامي نصيب فرما. ڪو فقير اسان جي جماعت جي نگران سائين ارباب علي ميتلو سائين جو خير هي ياري هي غلامي نياز پنهنجي بارگاھ ۾ خير احد جبل جيڏو لکڻ قبول فرما. مولا توکي تنهنجي محبوب حبيب حضرت محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم جو واسطو ٿي، محمد ۽ ان جي ٻچڙن آل جو واسطو ٿي، حاجن علي سائين کي صحت ۽ خضري حياتي عطا فرما. فقير ارباب سائين کي وڏي خضري حياتي عطا فرما. رستم علي سائين کي، ثواب علي سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. فقير ارباب علي سائين جا پٽ، ڀائٽيا، ڀائر، نياڻيون، امڙيون، قيامت تائين مولا امان زينب جي صدقي شاد و آباد فرما. او ڪريم رب هي گهر ۽ گهر وارا تنهنجي امان ۾ آهن پناهه ۾ آهن هنن جا قيامت تائين سڄڻ سامهون ڪجان هن جي دشمنن کي نست و نابود فرما. او مولا اي ڪريم قربان علي سهتو صاحب کي سائين جي امان جي جل کي ايران عراق شام جي جلدي حاضري نصيب فرما او مولا محبوب جي ٻچڙن جي صدقي چادر تطهير جي صدقي مولا اعجاز علي سائين بادشاھ کي سائين جي ٻچڙن کي صحت ۽ وڏي خضري حياتي عطا فرما علي اڪبر علي اصغر جي صدقي اعجاز علي سائين جي جيڪي به دلين جون جائز تمنائون آهن اڄ پوريون فرما. او مولا گلزار علي ڦلپوٽي سائين کي صحت عطا فرما. سائين وقار ميتلو سائين ايڊوڪيٽ شفقت جو ڀاء جيڪو بيمار آهن ان کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. سائين گلزار صاحب جو چاچو. جيڪي به مولا بيمار آهن انهن کي امام سجاد جي صدقي صحت ۽ وڏي حياتي عطا فرما. محبت علي منگي جا رونق علي منگي سائين جا ٻيڙا پار فرما. او مولا ارشاد احمد سومرو کي نوڪري عطا فرما. مولا جيڪي به بي روزگار آهن انهن کي روزي عطا فرما. جيڪي بي اولادي آهن انهن کي اولاد عطا فرما. جيڪي بي روزگار آهن انهن کي روزي عطا فرما. او مولا هر سني جي گهر، هر شيعه جي گهر، هر ولي جي درگاهن تي لک صلواتون ٿين، مٺي محمد مصطفيٰ جي صدقي ئي منهنجي دعا قبول فرما. اسان جي سنڌ ڌرتي، اسان جي ملڪ پاڪستان کي پنهنجي حفظ و امان پناهه عطا فرما. او مولا اي ڪريم اسان جي ملڪ جي پاڪ فوج کي عزت ۽ فتح عطا فرما. اسان جي ارباب سائين بادشاهه کي ۽ مون کي جنهن جنهن به اڄ دعائن جي لاء چيو انهن سڀني جو ٻيڙو تار. او مولا اسان دم دم ۾ چئون. هر دم ۾ چئون. جوانيء ۾ چئون. پراڻا ٿيون چئون. قيامت واري ڏينهن چئون. خالي ڪملي والي آقا جو ديدار ڪري چئون. محمد رسول ابي ڪري مدينه سائين تي سلام پڙهو. يا نبي سلام انهن کي وري نه اچڻ ڏجان. يا رسول سلام عليڪ يا حبيب سلام عليڪ صلوات الله عليڪ يا رسول سلام عليڪ آقا گھر پي ميري آنا ديدار. अलैका या हबीब सलाम अलैका या रसूल सलाम अलैका सल्लल्लाहु अलैका या रसूल सलाम अलैका सलाम या रसूल आका ये सलाम आज जाना हो कबूल जिसने कुंबाई सारा फिदा कर दिया उस हुसैन बिन हैदर पे सलाम। अस्सलातु वस्सलाम अलैका या रसूल अल्लाह, अस्सलातु वस्सलाम अलैका या हबीब अल्लाह व अला आलिका व अस्हाबिका या नूर अल्लाह वल्लाहु अल्लज़ी ला इलाहा इल्ला हुवा रहमान रहीम मालिकुल कुद्दूस सलामुल मोमिन मुहीमुल अज़ीज़ुल जब्बार अल मुतकब्बिर अल खालिक अल बारी अल मुसव्विर अल गफ़ार या हय्य या कय्यूम बिरहमतिक अस्तगीस या अल्लाह या रहमान या रहीम करीम रब जल जलालहू। ओ मुंहिंजा मौला अॼोको साईं अरबाब अली मेत्रो साहब जो ख़ैर, अॼोको नियाज़ हाजन अली साईं जो ख़ैर पंहिंजी बारगाह क़दस में क़बूल ओ मंज़ूर फरमा। आमीन। साईं खे हाजन अली साईं खे खिज़री हयाती अता फरमा। आमीन। अरबाब अली साईं खे रुस्तम अली साईं खे मोहसिन सोबल साईं खे सवाब अली साईं खे साईं जे बचड़नि खे क़यामत ताईं शाद आबाद फरमा। आमीन। अॼु जेके बि दुआ में आया मौला चादर ज़ैनब जे सदके सां सभिनी जा दुख दुख दूर फरमा। आमीन। इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि अला सय्यदना व मौलाना मुहम्मदिन लज़ी अव्वल नूरहु व आखिर ज़हूरहु व रहमतन लिल आलमीन वजूदहु ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। नारे हैदरी।